بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا تساں ٹھیک ٹھاک سو، ایزی مانی سو۔ تساں تکی رہے اپنا یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ۔ ایک نویں ویڈیو کنی پیش ہے، غلام مصطفیٰ تساں نی حاضر ہے۔ اس ویلے اساں موجود ہاں جی بیہاری گراں، تے تساں جیڑا بیہاری نا گراں وی دساں، اس تو بعد جیڑا بیہاری نا بازار ہے، او وی تساں دساں۔ تے امید کرنا کہ اج نی ویڈیو بہت پسند آسی۔ تے بیک سائیڈ تساں تکی سکنے ہو کہ بیہاری نا گراں ہے۔ اس تو بعد پرندیاں نی آواز آ رہی ہے، ماشاءاللہ بہت پیاری آواز ہے۔ تے کنکاں جیڑیاں پکی گئیاں۔ تے اس تو بعد تساں جیڑا ویڈیو کی انجوائے کرو، تے تساں دسنے آں بیہاری نا گراں، تے اس تو بعد بیہاری نا بازار۔ ویسے اے ہے جی بیہاری نا بازار، تے افطاری نا ٹائم ہے، اس وجہ سے تھوڑیاں دکاناں بند ہوئی گیاں۔ ویسے اتھے کافی رونق ہی نہیں ہے، تے تھوڑی بہتیاں دکاناں کھلی گیاں، تے کسے قسم پکوڑے بننے پے۔ تے ویسے دکاناں اج بند ن، تے ادھر جیڑا نا پکوڑے بننے پے، تے بن سبزی نی دکان ہے۔ جی پیارے ویورز، اے ہے بیہاری نا بازار۔ تے جیڑا نا ہن افطاری نا ٹائم ہے، شام نا وقت ہے، اس تو بعد بازار آہستہ آہستہ بند ہونا پیا۔ تے کافی اتھے رونقاں لگیاں ہوئیاں۔ تے امید کرنا کہ اج نی ویڈیو بہت پسند آئی سی۔ تے اگر پسند آئی ضرور لائک کرنا، کمنٹ کرنا تاکہ ماڑی حوصلہ افزائی ہوئے۔ تے اس طرح دیسو اجازت، اپنی دعائیں یاد رکھے تے اپنا خیال رکھے۔ نئی ویڈیو میں رب رکھا۔